مين توڙئون ڀلندي آئي. مين اڄ ڀلي، مين ڪل ڀلي، مين توڙئون ڀلندي آئي، ڀلي صورت حضرت آدم والي جيڪا موت قبولندي آئي، ٻي سوهڻي ڀلي يار ساهڙ لا جيڪا واهوڙ ترندي آئي، ٽي سسئي ڀلي يار پونل لا جيڪا ٿر ڳوليندي آئي، هير نماڻي دا ڪهڙا وس جو جو لهون رانجهن سين. وري اندر ٻانهن ته ٻهڻ نه آوي جي ٻانهن ٻانهن ته جکان. ڪک هئان ته اوڙاهه ٿيان، جي ڀاڻ هئان ته دکان. ڪهڙا تو ڪورا ڪاغذ نئين جو خط رانجهن تي لکان. مين عشق اڙانگا ڄاڻان تو نينهن لاوڻ ڪو سکان. مونکي پهرين خبر هئي ته اهڙو ڪم ڪونه ڪران. وري پڙهون. پڙهندو اچن ڏيو. بيت ڪهڙو آ پڙهو. چئي ٿو ڪانگل قريبن وان تو آندو ڪجاڙو، مون کي ڏئي آهن منهنجا پرين، سورن سندو سوڳاڙو. اٿم آديشن جو من تي مونجهارو، اچي ويندم اوڏڙا، کڻي ڪات ڪهاڙو. محبن ڏٺي معاف ٿئي، لهي دردن دونهاڙو. ساريان پئي ته سانوڻ چئي، جي نه تنواري تاڙو. پوء منهنجي پرين جو پاڙو آهي ڪانگل ڪهڙي ڪنڊ تي. وري چئي پيو ته ڪانگل ڪهڙي ڪنڊ تي، منهنجا سيڻ سجهن، آئون مران ته موچاري ٿيان، پر هو حياتي هجن. آئون عاشقن جون ٿيون آڌي رات اٿن، جيئري جانب يار کي، منهنجا پساهه وڃي پهچن. پوء سپرين منهنجا سانوڻ چئي، هو گهڙي ۾ ٿا گهرجن. پوء نينهن نياپن، ڪانگل منهنجي ڪانه ڪئي ڪا. چئي ٿو ڪانگل ٿيندي ڪانه ڪا، جيسين نه ويندين پاڻ. هيڪر حبيبن کي هلي ڪر تون ڄاڻ، پوء اچڻ وس عجيبن جو، پر چوڻ تو جڳاڻ. ماري ڪٽي پاڻ کي، ڪيم رتو ڇاڻ. مرندو ڪين محبت سان، تون هٿ به هڻندين هاڻ. پوء مون سڃي کان سانوڻ چئي، تون پرين ڪيم پلاڻ. پوء ڪهڙي ڪرين تو واکاڻ، وري ڪانگل منهنجي قريبن جي. چئي ٿو ڪانگل قريبن جي، تون واتئون ڇڏ وائي. هو پلاڻي پرديسيا، ٿيا راتون دا راهي. عجيبن جي اچڻ جو ناهي ڀروسو ڀائي، حقيقت حال جي حبيبن ڪانه هلائي. نه ڪا خبر آندي کيان تي، نه ڪا وصل واڌائي. پوء سورن ۾ سانوڻ چئي من ٿئي ڪو ثابت سچائي. پوء هر هر هلڪائي، آهي وڃڻ در دوست جي. چئي ٿو ڪانگل ڪل ڪئي، تو آندي عجيبن. منهنجو جيء جڏو ڪيو عشق جي الڀن. منهنجو جيء جڏو ڪيو پيچ وجهي پرين، منهنجو جيء جڏو ڪيو انهي اوڃاڻن، پر ڀڳو سڄو نه ٿئي موتي توڙي من، ڏئي ري رپي جو ڳنڍيو صرافن، وچا سندو سور جو سو ميٽيو ڪين ملوڪن، انهي عقل جي اصرار سين هو جوڙيو جانبن، مون ڀانيو ته ڀيرو ڪندا پر ٿيو ميلو مهينن، وڃي سوگها ٿيا سانوڻ چئي هو وڏي وقوفن، پوء ڪانگل ۽ قريبن مون تان ڦيرو ئي کڻي ڦٽو ڪيو. راڻا ڇڏ ماڻا ڇڏ تلندر جي تات ڪٽي ٿي ڪوٽن ۾ چڱا ڏينهن چار ڦري گهڻي فراق ۾ جهلي ڪاڪ ڪنار گڻ هن غريب جا مون کي ياد پون ٿا يار نماڻيء جي نڪ ۾ ته ڪهڙو بئو بولي بار. سٽي ڏنئي سومل کي هٿ ڪڙو لا هار نم منڊيون وجهان مچ ۾ آيون ٻانهيون ٻيڙا ٻار سڪ مران سانوڻ چئي مون کي راڻا منهن ڏيکار پو سرما ۽ سينگار وسائي ته منهن ٻيو ٿي راڻا توکي رسڻ جا مون کي چاڪ راڻا توکي رسڻ جا ۽ چاڪ اندر ۾ چير وا وڃايون واوڙيون اتي نديون وهن تون نير آڙهڙ اليلون ڏي سانوڻ وئي سير ميڙ مڪيڙي ميندرا ۽ توڏا پير فقير. آء ته پرچون پاڻ ۾، ڪريون مجلسون مير، پوء وسائين مون همير، ته سهجان ستل وي سهج. واه فقير واه. ها مومل چئي سومل کي، کڻي ڍارو ڍار، اڄ په اجوڻي ڏيهه جي، مون کي ڏي کاڻي خبر چار، نه ڪو اٺ اوڏيء ۾، نه ڪو ڪو اوٺار، نه ڪٺ سڀ لهي ويا، ڪتيون آيون ڪبار. دلبر کي دير لڳي، ڪهڙي ويل ويچار، هت نه ٽڪي هيترو، منهنجو سوڍو سائيي دار. پوء سرما ۽ سينگار آئون ڪنهن لاء ڪريان ڪاغذ. واه سائين واه. سائين مٺو فقير جو نمبر لڳي پريان ويٺو. ها ڀائي هلو. مٺو فقير رحمان ۽ مٺو رحمان هلو. مٺو مٺو. راڻا ڇڏ برهماڻا، ٻول جوتي سان ٻنگ، ڏمر ڇڏي ڏاهو ٿي، نر سڃاڻج ننگ، موت جنهن لئي سيج وڇايا، سي پراڻا ٿي ويا پلنگ. مارڻي هجي ته مار کڻي، نه ته ڇڏ جي سان جنگ، پوء ڪاڪ رڙيندا ڪنگ، موئي سڻندين ميندرا. مومل ڪئي مزماني، سوڍا هل سجانگ، ترو ٻڌي توڪل جو، ڪر الها جي اماڻ، پوء گهوڙو پلاڻي گهوٽيو، ٺاهي ٺاڻ منجا، وڃي ڀيٽو درياء جي دستور تي، پورو ٿيو آ پاڻ، سڻيو ويهوڙ نانگن جا، ات وهسينگن جا وٿاڻ، سين ٻڌا سادي چوي، کلون سندا کاڻ، پوء سوڍا هڻ سوپاري، ڪهي سندي ڪاڻ، کٽون ڍريون کوهه تي، واڻ نه ڪو واڏاڻ، پوء کلي وي کٽ تي، سوڍا مومل ساڻ، پوء طعام نه کائج تڪڙو، کارائيندي پاڻهي پاڻ، انهيء اٽڪل آڻ، لڪ نه پئي لوڪ کي. گهوڙا ٻڙ گهوٽيا، تڙ تڙ جون تڪون ڪن، نو ڄڻيو ناتر کي، تيون پاڻي هاريون پڇن. ڇا ڇا نالا نيس جا، ڪيا گهر سندم، گام گام جون گوجريون، تيون راٺوڙيون رمن. سوڍيون اڳي سونهڻيون، هٿن پيرن پٽ جني جو پيرن، سي کوئنبا ڪين کڻن. تڙ مٿي طيب چئي، ٻنگيو ٻاڻ هڻن، پوء راڻا راٺوڙن، سوڍا نه وڃ سمهون. سهڻي چئي ٿي، گهڙو ڀڳو منڌ موئي، وسيلا سڀ ويا، سهڻي جا وچ سير ۾، ور ڏيئي واڳون وار جهليا، ڏسي ملڪ الموت کي لهجي لڱ ويا، تنهان پوء سهڻي سڏ سواه پئي ساڙ جا. ملڪ الموت سهڻي کي ساهه قبض ڪري اڳتي وڌڻ لڳو، تڏهن سهڻي ڳالهائي پئي، ملڪ الموت منهنجي ٻڌ، ساري ان ساڙ کي وڃي سڻائج ساري سڌ، جنهن کي تو ڪالهه ڏوهي ڏنو ۽ ڏڌو آ، تنهنجي ٻانهياري ٻوڙيو وڃي. وري به ملڪ الموت اڳتي وڌڻ لڳو، وري به سهڻي ڳالهائي، ملڪ الموت ميهار کي منهنجا سلام ڏج ساري، تڙ ڏج تديء کي وٿاڻ پاس واري، پوء چاولون چاري پورج مون پاسيري. وري به ملڪ الموت سان سهڻي ڳالهائي ٿي، ملڪ الموت ميهار کي منهنجا ساري ڏج سلام، سهڻي ٻڏي ويئي وچ سير ۾، جنهن سان ڪاري ٿئي قيام. پوء جنهن جو اچڻ جو هو انتظام، سا تنهنجي ٻانهياري ٻوڙيو اچان. وري چيائين ته ملڪ الموت ميهار کي تون ويجهو ٿي ويج، آئون جي ڏيان سنيهو وڃي پريان کي ڏيج، وڃي اتي چئج ته ويچاري واٽ موئي. گهڙو ڀڳو ته گهوريو، ڇل نه ڀڄي گهڙي، مولاٽو هن ميهار جو، ڀڄي ٿيو ڀري، ٽانگا وڃ تري، ته منهن ڏسان ميهار جو. ڪنهن گهڙو ڀڳو ۽ منڌ موئي، وسيلا سڀ ويا ۽ ٻنگا جي ٻيٽن تي ڪانڌي ڪانهه ٿيا، سهڻي سڏ ڪيا ٻڏي کان پوء ميهار ڪي. سائين سائين جي جيڪو هڪ ڪهاڻي لکي هن حسن فقير سائين تاج حسين جي باري ۾ جي ٻڌان حسن سمون. عشق لڳو الله کي، ڪي پيدا پيغمبر، مير ٿيو مديني جو، محمد منور، آل تنهن جي فاطمه، علي حيدر، امام حسن حسين ٿيا، ڪرارا ڪونڌر، ڪٺا ڪربلا ۾، شير علي اصغر، تنيما پيدا ٿيو، غوث اعظم جگر، شهنشاهه بغداد جو، عراق اندر، پاڙو تنهن جو پاڪستان ۾، ٻيا سڳورا سرور، نور محمد شاهه جيلاني، آهي نوري نظر. اسان دامن جهليو دستگير جو سچي دل اندر هڻ تاج ساهه تڪڙو ٿي انڊيا ڏي ور ڪامل چڙ ڪراچي مان ڏس دلي جو در ڀورل هليا ڀارت ۾ هندستان اندر وهابي سرابي آهن بي قدر ٻاجهه ڪر ٻاڙمير تي سڪي سارو ٿر مرشد مل مريدن سان ڪندو مولا مهر ڏک ڏولائو ڏي تا لاهيندو ڏاتر تاج ساهه ور ته وڇوڙا وڃن ورن جا. تاج ساهه ور ته وڇوڙا وڃن ورن جا. پير هليا پاڪستان مان هلي ڏس هندستان. ملاقات ڪران مريدن کي سڪن مارو مستان. ٿر جا ٿاري ٿر مٿي ڃا ڀٽن تي آستان. پکا پسي پيرون تنهنجو کاڄ عاليشان. محڪم عين دين تي مڃن سچو اسلام، جهونپا جهانگيئڙن جا ڏس جيلاني جوان. تاج سان هليا تاجو ٿيندو مريدن سندو ايمان، وابت هتان هلي ويندي ڪوڙا ڪلهي شيطان. درود پڙهندا دائم تي مديني جي مڪان، سر ساهه صدقو ڪريان سيد مٿا قربان. مٺو محمد مٺو مٿني مٺو بغدادي سلطان، قدم جنهن جو ڪل ولي مٿي قطب اعليٰ شان، عطا اسان کي الله ڪيو ٿيو مولا مرشد مهربان. مرڻ ويل سمي ڪيڏج ڪلمي سندو ايمان، قبر قيامت پارت منهنجي محشر جي ميدان، هڻ مرشد نگهي بان، نظر ۾ رکج نماڻي کي. سبحان الله.